میکوں ہک ڳالھ سمجھ نہیں آندی، جیڑھے بندے کوں ݙیکھو اوہو ناراض تھیا ودا ہوندے۔ کیوں؟ کیونکہ ساکوں گھنݨ دی عادت ہے۔ یار میں فلانی جگہ تے ڳیا، اوں میکوں عزت نہیں کیتی، میݙی عزت نہیں سی کیتی، میکوں عزت نہیں سی ݙتی۔ یار فلانے کنے ڳئے ہیں، اوں ساکوں چاہ دا نہیں پچھا۔ یار فلانے کنے ڳئے ہیں، اوں ساکوں اے ڳالھ نہیں ݙسی۔ یار فلانے کنے اے بھی شے ہے، میݙے کنے کیوں کائنی؟ مطلب ساکوں عادت پئے ڳئی ہے گھنݨ دی، اور جتھوں ساکوں کجھ نہ ملے اساں اتھاں ناراض تھی ویندے ہیں، غصہ تھی ویندے ہیں، بلکہ ودھا چڑھا کے ڳالھیں وی کریندے ہیں۔ ریزن ہک ہے کہ ساکوں کجھ نہیں ملی۔ اچھا، اساں ایسے کم ظرف ہیں، ساکوں اے پتہ کائنی کہ جیڑھا گھنݨ والا ہوندے نا، او چھوٹا ہوندے۔ او چھوٹا آدمی ہوندے، چھوٹا ظرف رکھیندے، چھوٹا ہوندے، ہر لحاظ نال چھوٹا ہوندے۔ تے جیڑھا ݙیوݨ والا ہوندے، او وݙا ہوندے۔ تے ساݙی ساری عوام وݙا بݨݨ دی بجائے چھوٹا آدمی بݨݨ پسند کریندی ہے۔ اچھا آدمی بݨݨ دے بجائے نیچ آدمی بݨݨ دی کوشش کریندے۔ اے میکوں سمجھ نہیں آندی کیوں؟ جتھاں ساکوں چاہیدے اساں وݙے بݨوں، اساں اتھاں چھوٹے کیوں بݨݨ پسند کریندے؟ جیلے ساکوں پتہ ہے ݙیوݨ والا وݙا ہوندے، تے ولا اساں گھنݨ والے کیوں بݨدے؟ میݙی ہمیشہ کنے کوشش رہی ہے، ݙیو، عزت ݙیو، ہر بندے کوں ݙیو، ݙیو، علم ݙیو، تعلیم ݙیو، ہر بشر کوں ݙیو۔ جیڑھا تہاݙے نال جڑیا ہے، تساں جیڑھی شے دا علم رکھیندے وے، ونڈو، ݙیو، لازمی ݙیو، ݙیوݨ والے بݨو۔ اگر تہاݙے کنے کوئی اچھا کم ہتھیں لڳے، ݙوجھے کوں ݙسو، ݙوجھے کوں ݙیو، ݙیو، وݙے بندے بݨو۔ اگر کوئی کجھ گھن آئے تو اوکوں ݙیکھ کے ٹھرو، اوکوں عزت ݙیو، ماݨ ݙیو، داد ݙیو، ݙیو، ݙیوݨ والے بݨو۔ اگر تساں کجھ گھن آئے وے، کوئی گاڑی گھن آئے وے، گھر گھن آئے وے، کجھ گھن آئے وے، عاجزی بݨو، لوکاں کوں ݙیو، امید ݙیو کہ ݙیکھو اساں گھن آئے، تساں وی گھن سڳدے وے۔ ݙیوݨ والا ساکوں بݨنا پوسی۔ اے جیڑھا ساݙا ہتھ ایں اݙیا ہویا ہوندے نا، ایکوں ایں بݨاوݨے، ہݨ سمجھ نہیں آندا اے کیوں نہیں بݨدا۔ میں تے بݨائے میں، میکوں تے اڄ تک کوئی تکلیف نہیں ملی، کوئی مسئلہ نہیں آیا، کوئی پریشانی نہیں تھئی۔ اور میں کوشش کریندا کہ میرا ہتھ ݙیوݨ والا رہ ونڄے۔ لوگ پتہ نہیں ݙیوݨ والا ہتھ کیوں نہیں بݨیندے، میکوں اڄ تک سمجھ نہیں آئی۔ گھنݨ والے ہزاراں ہن، ݙیوݨ والا کہیں دا نہیں بݨدا۔ یار ݙیو، تعلیم ݙیو، عزت ݙیو، ماݨ ݙیو، داد ݙیو، بھروسہ ݙیو، پیار ݙیو، سہارا ݙیو، علم ݙیو، سکل ݙیو، جیڑھی شے تہاݙے وس اچ ہے او ݙیوو۔ اگر کجھ نہیں ݙے سڳدے، دعا ݙیوو۔ ݙیوݨ والے تے بݨو، گھنݨ والا سارا کم رہ ویسی۔ اور ݙوجھی میں ہک شے ݙٹھی میں کہ اللہ تعالیٰ ݙیوݨ والے کوں زیادہ پسند کریندا۔ ݙیوݨ والے ہر لحاظ نال سکون اچ رہ ویندے، تے گھنݨ والا ہر لحاظ نال پورا سورا رہ ویندے۔ مطلب جیندی سوچ اے ہوندی ہے کہ اے ٻئے کنے گھن گھناں، اے ٻئے کنے گھن گھناں، اے ٻئے کنے گھن گھناں، ݙیوݨ دا ناں نہ ہووے، تو او شودا پورا سورا رہ ویندے، او نہیں تھیندے ہوندے حالات سدھے۔ تے جیلے انہاں ساریاں ڳالھیں دا ساکوں پتہ ہی ہے کہ گھنݨ والے دے حالات ہی سدھے نہیں تھیندے، تے پوری نہیں پوندی، تے اللہ ہی راضی کائنی، ولا اساں ݙیوݨ والے نہیں بݨدے۔ میں آہدا کہ ایسا کم کرو کہ ایسی تحریک چلاؤں، نہیں تاں مار کے کوں ݙسوں کہ یار ݙیوݨ والے بݨو، اچھی تربیت ݙیو، اچھی تعلیم ݙیو، اچھیاں دعاواں ݙیو، داد ݙیو، لوکاں کوں سہارا ݙیو، علم ݙیو، ݙیو۔ اے گھنݨ والی سوچ ترک کرو۔ اللہ پاک اساں ساریاں کوں ݙیوݨ والا بݨاوے تے مستحق لوکاں تک علم ہی پہنچے، داد ہی پہنچے، عزت ہی پہنچے، رزق ہی پہنچے، ہر شے پہنچے۔